Fine، يمشي حاله. No، hit مرة اسطوري. ايش قلت لكم؟ حركة ملاقي قوية. واخيرا لعبة Free Fire نزلت شراكة جديدة، ولما دخلت اللعبة لاحظت بطاقة جديدة، وهون كاتبين عليها 6 ايام. ولما ضغطت على الزر لاحظت حدث جديد: اجمع خمسة من اصدقائك واشحن 100 جوهرة وراح تحصل على كل هذه المكافآت المجانية. انا already دخلت الى فريق وراح احصل على اول خمس لفات مجانية. وهاي البطاقة نوع المجموعة جديدة، تهانينا. راح اجربها في ال game بعد شوي، وخمس لفات مجانية، واخيرا حيوان جديد اللعبة ما نزلته من حوالي 3 سنوات. لو يوصل هذا المقطع 500 like راح اشحن لثلاثة منكم 100 جوهرة حتى تحصلوا على هاي المكافآت مجانا. اكثر شيء عجبني الحيوان، من زمان ما شفنا حيوان جديد. وراح ننزل في ال Peak بدون خوف وراح ندعس عليهم. Hello، اهلين، كيف الاحوال؟ ان شاء الله الامور بخير. Hello، صيد موفق. حتى اللي شاهدني مصدوم من الاداء اللي عامله. يلا، مين الشجاع اللي راح يطلع؟ يلا، أوه، okay، شايفه شايفه. شباب، الحماس رسميا ولع. يلا، كيف ما لاحظته؟ متخيلين؟ بعتذر، راح نحاول مرة أخرى. يلا مصطفى، حلو. الأول داخلين بقوة. No، wait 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 wait. ال AUG fine، يمشي حاله. No، hit مرة اسطوري. ايش قلت لكم؟ حركة ملاقي قوية. لا، اهم شيء ما يكون في غدر، صح؟ راح ندور خلف هذا الجدار. يلا يا مصطفى، صيد موفق. وين الشخص الثالث؟ اتوقع صرنا محترفين. Wait wait wait، كفو، اربع كيلات اسطورية. هاي البداية اللي كلنا نريدها. هدي الحال، هدي اللعب شوي. ايش عم اعمل؟ عبي دمك مصطفى. راح اقتله بالفاماس. اوه، شايفين فوق سطح ال Peak؟ No، حظي زفت مثل كل مرة. ما لازم نستسلم، لأن لو تستسلم فأنت اللي راح تكون ضعيف. No، تعال، لوين راح تهرب؟ ما في مهرب مني. لا، جدار. اوه، كفو عليك. ايش قلت لكم شباب؟ صرنا جهابذة، صح؟ بس دمي مرة قليل. شوفوا، راح نطور السلاح للل level 1. حلو. No، هذا شفته في اللوبي، شفته، كنت حاول اعمل جدار الجيلو. No.